ایک الف یا کاف ایک دو دال واو دو تین تا یا نون تین چار چا الف را چار پانچ پا الف نون چھا پانچ چھ چا ہا چھ سات سین الف تا سات آٹھ علامت آ ٹا ہا آٹھ نو نون واو نو دس دال سین دس گیارہ گاپ یا الف گیا را را ہا را بارہ با الف با را را ہا را بارہ تیرہ تا یا تے را ہا را تیرہ چودہ چاو چو دال ہا دا چودہ پندرہ پانون پند دال راہا پندرہ سولہ سین و سو لام ہا سولہ سترہ سینتا ست راہا را سترہ اٹھارہ الف ٹاہا الف اٹھا راہا را اٹھارہ انیس الف نون یاسین انیس بیس با یاسین بیس